بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم واسع مخرج۔ اپݨی دعاواں دی قبولیت واسطے اچی صلوات۔ میری دعا ہے، مالک کائنات میرے عزیز آزاد حسین دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، نذر نیاز اپݨی خصوصی بارگاہ وچ قبول فرمائے۔ مولا اس گھر نوں تا قیامت آباد تے شاد۔ اللہ اس نوں نال بھراواں دے، ٻچیاں دے، بزرگاں دے، خاندان دے آباد تے شاد فرمائے۔ تساں سارے عزت والے میرے علاقے دے دور دور توں آئے ہوئے مومنین دا ٹر آیا، حسین دی اماں اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ مولا تہانوں وسدا رکھے۔ خوبصورت کر کے ایک قصیدہ پڑھدا، مگر اس توں پہلے میں تہانوں ایک فرمان سݨا لواں، معصوم دا فرمان سݨا لواں۔ معصوم دا فرمان ہے کہ اگر بندے دی ہک جا توں نہ پئی کٹیندی ہووے، یعنی حالات اچھے نہ پئے ہوندے ہوون، تاں او اتھوں ہجرت کر جاوے۔ بھئی اگر بندہ اتھے رہندا ہے تے اوہدی نہیں پئی کٹیندی، تاں او موڑ تے لڳا جاوے، پیر عبدالرحمان لڳا جاوے، او جا چھوڑ دیوے، تاں مڑ اس دا مستقبل ٹھیک ہو سڳدا ہے۔ تساں ہجرت کرو، جیڑھے کندھ نال لڳے ٻیٹھے ہو، نیڑے ہووو، تساں تھوڑا تھوڑا اڳاں ہو، جیڑھے اڳاں نہیں ہوندے، پچھاں۔ اپݨی جا چھوڑو، نیڑے نیڑے ہو۔ چھوڑ ݙیو کندھ۔ تھوڑا تھوڑا اڳاں پچھاں ہوسو تاں سیل ہوئے پئے ہو۔ بھلا ہݨ صلوات پڑھو۔ صلوات وچ بڑا فرق معلوم ہویا۔ ہجرت کیتی نے۔ اے واہ جی واہ، واہ جی واہ۔ مار لال، جیڑھے ویلے کوئی عروج تے کمال لڳا جاوے، اے ہݨ جیلے تساں اتھوں ٻاہر نکل کے ونڄݨا ہے، ہݨ تساں تے دھمی وی آکھݨا بھئی بڑا جلسہ ہویا، واہ جی واہ۔ آکھسو نا، جیڑھے نہیں ٻولیندے، ائیں کرو۔ اوئے آکھسو نا بھائی، واہ جی واہ، بڑے ذاکر ماشاءاللہ، بڑا لنگر ہئی۔ اچھا، تے مجمع ہی آخر تائیں پیا رہیا ہے، واہ جی واہ۔ او واہ جی واہ تے قصیدہ پیا پڑھدا۔ واہ جی واہ، کیا عظمت ہے، کیا حیدر دی شان ہے، واہ جی۔ آباد رہو۔ واہ جی واہ۔ آباد رہو۔ کیا حیدر دی شان ہے، واہ جی واہ، کیا عظمت ہے۔ مہربانی سائیں مہر محمد خان، حاجی صاحب، تنویر شاہ جی، امام حسین تہانوں، زوار صاحب، وسدا رکھے۔ ویر نبی سلطان ہے جیندا اور بابا عمران ہے۔ اس آکھیا، ذات دی کوٹ کرلی تے چھتیراں نال دھر کوڑے منہ آلیا، کتھے علی تے کتھے توں؟ میں ایہدی طبیعت صاف کرنا، ݙو ترائے شعراں چ ایہدی طبیعت ٹھیک کر لینے ہیں۔ جیڑھا علی نال مقابلے لیندا ہے، او الو دے پٹھیا، کدی گھر ٻہہ کے سوچ تاں سہی۔ تینوں گھر کوئی رہݨ نہیں ݙیندا۔ جیو۔ کلیاں گھر وچ ٻہݨ نہیں ݙیندا۔ پچھ کعبے توں میں نہیں بݨیا، پچھ کعبے توں میں نہیں بݨیا، اوندا علی مہمان۔ سارے ٻولو حیدری۔ آباد رہے۔ امام حسین تہانوں وسدا رکھے۔ اچھا جی، ماشاءاللہ۔ مولا مال رزق وچ برکت پاوی۔ بی بی پاک دا صدقہ۔ شالا، شالا کہیں دی محتاجی نہ ہووے۔ مینوں آکھو پتر، او چھوہرو، اور میرے والے پاسے ویکھو، دوسرا شعر پڑھدا میں پیا آہدا، عین اللہ وجہ اللہ علی ہے۔ اسد اللہ نفس اللہ علی۔ سر توں پیراں توڑی عاشق، سر توں پیراں توڑی عاشق، او پیر میرا قرآن۔ مہربانی سائیں۔ سارے ٻولو حیدری۔ آباد راہویں۔ میں دشمن علی نوں اوہدی اوقات وکھا رہیا۔ بڑی مہربانی جناب مظفر میاں، مولا وݙے رنگ لاوے۔ میں آکھیا توں کجھ ودا کر، کوڑی ٻوتھی آلیا، خدا دی قسم، میں آکھیا تیرے کولوں تاں بندہ ٹپ نہیں سڳدا۔ چلو ٻاہر دا تاں ٻاہر دا ہویا نا۔ میں پیا آہدا بھاویں تیرے نال نہ رہندے، بھاویں تیرے نال نہ رہندے، تیرا جھوٹا ٻال نہیں کھاندے۔ آباد رہو۔ اعجاز ہݨ ہتھ اچے کرو، سارے ٻولو حیدری۔ جیوو پئے۔ بڑی مہربانی۔ بھاویں تیرے نال نہ رہندے، بھاویں تیرے نال نہ رہندے، تیرا جھوٹا ٻال نہیں کھاندے۔ اے ہے تیری اوقات۔ ہݨ میرے پیر دی شان سݨ۔ نبیاں دے سردار نبی دی، نبیاں دے سردار نبی دی، او چوسی علی نہ زبان۔ اللہ زندگی، مہربانی بہتر۔ ہوئے نہ پچھ میݙے کولوں قیدی دا حالے، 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 جیڑھا خون آباد رہیں، آباد رہو، آباد رہو۔ اللہ تیری ہائے قبول فرماوے۔ آخری مکاݨ ہے، میں چاہنا ہر بندے دی ہائے نکل جاوے، نہ پچھ میݙے کولوں کہیں دا حال، نہ پچھ میݙے کولوں کہیں دا حال۔ جیڑھے بندے اڄ کل دین دے ٹھیکیدار بݨے ہوئن، پتہ ہی تینوں عزت دار بݨاوݨ واسطے بازار دا ماحول ہے، شمر تاجراں دے مریندا ودا ہے تے سجاد سجدے کریندا۔ آباد رہیں۔ واہ بھائی واہ میرے بچے۔ بسم اللہ کراں۔ حیاتی دراز ہووی۔ شمر تاجراں دے مریندا ودا ہے تے سجاد سجدے کریندا ودا ہے۔ شہر بازار دا ماحول، ݙو ویݨ باقی کرنے۔ گھر تائیں روندا ویسے رمضان جیویں۔ بازار دا ماحول، کوئی عورت نہیں جیندے ہتھ اچ علی دیاں دھیاں دے مارݨ واسطے پتھر نہ ہووے۔ پردہ دار نال ہوون، پردہ دار جعفر نال ہوون، بندہ محفوظ گݙی اچ سفر کریندا پیا ہووے، کراسنگ ہوندی پئی ہووے، بندہ کوشش کردا ہے یا میں پچھے رہ جاواں یا اڳاں نکل جاواں۔ محفوظ سواری اچ پردہ داراں نوں کوئی ویکھے، بندے دی غیرت برداشت نہیں کردی۔ کم از کم اس نوں رت رووݨا چاہیدا ہے جیندی ماں 5 لکھ بدمعاش اچ برقع منگدی رہی۔ بی بی آہدی ہئی، حیا کرو، میں غازی دی بھیݨ۔ آباد رہو، آباد۔ اللہ تیری مکاݨ قبول فرماوے۔ دیوار نال لڳ کے ٻیٹھا ہے سید سجاد۔ ہک عورت آ ڳئی ہے، وے قیدی، میں مدینے والیاں دی مریدݨی ہاں، میرے سرداراں دا حکم ہے، کوئی بے گناہ قیدی ہووے، جیݙی اوکھی دعا منگے، اللہ جلدی سݨدا ہے۔ قیدی، توں رت ٻیٹھا روندا ہیں، میری 4 سال دی دھی ݙاڈھی بیمار ہے، مہربانی کر، سامݨی ڳلی اچ میرا گھر ہے، ہک واری میرے گھر تائیں آ، دعا چا منگ۔ بڑا رنا تیرا چوتھا امام، تے رو کے فرمایا، تیرے نال علاج لئی کیویں جاواں، او سر ننگے کھڑی آں تے پھپھیاں دے نال، تیرے نال۔ واہ۔ واہ، واہ، واہ۔ مصائب تاں جا میں ہݨ پڑھنا ہے۔ بڑے رنگ علی۔ آئی ہوئیاں علی دیاں دھیاں، تیرے حق اچ دعا کر کے جاون۔ جیڑھے جیڑھے رووݨ آئن، انہاں دے حق اچ دعا۔ رمضان، اس توں وݙا میں 30 سال ہو ڳئن مصائب پڑھدیاں۔ میں ایݙے ایݙے مصائب پڑھن، دیواراں تے لکھی ڳئن۔ اے عطا ہوندی اے بھیݨ تے بھرا دی۔ اس توں وݙا مصائب دا جملہ پتہ نہیں میری زندگی اچ کݙݨ آوے۔ بازار مک ڳیا، دربار آ ڳئے۔ علی دی دھی اس تخت دے سامݨے کھڑی ہے، جیڑھے تخت بابا علی والا۔ شاباش، شاباش، شاباش۔ جیڑھے تخت بابا ٻہندا، اوں تخت دے سامݨے قیدݨ بݨ کے آئی ہے۔ اللہ رنگ لاوی، کمر جھکی ہوئی سید سجاد دی، نال چھوٹا قیدی، ڳل اچ طوق، پیراں اچ ٻیڑیاں، ہتھ اچ کڑیاں۔ زوار صاحب، جھکی ہوئی کمر، کہیں کہیں ویلے تھکاوٹ دی وجہ توں سجاد ارادہ کردا ہے کمر سدھی کراں، باقر آہدا ہے، بابا میریاں تلیاں پئیاں پٹیندیاں۔ اس اوکھے موقع تے اچانک ہک بندہ کرسی توں لتھا، سجاد دے سامݨے آ کے آہدا ہے، قیدی، توں کتھوں دا وسدا ہے؟ سید آہدا ہے مدینہ۔ ذات دا کوݨ ہے؟ آہدا ہے سید آں۔ کیڑھا سید؟ سید آہدا ہے میں ہاشمی سید آں۔ دو قدم پچھاں ہٹ کے آہدا ہے کمال ہے، اڄ توں 32، 33 دن پہلے اسے تخت دے سامݨے ہک ہاشمی آیا جیندا ناں مسلم ہا۔ آہدا ہے او ایݙا زخمی ہا جیندے زخماں چ زخم لڳے ہوئے ہن، مگر او ایݙا خوددار ہا، اوندا سر اچا۔ تیرا سر کیوں جھکے؟ تاں ماتم کر کے آہدا ہے، میرے سر اتے سب یتیماں دا بھار ہے، میرے نال زینب جئی پردہ دار ہے۔ او کلھا ہاں، میرے نال پھپھیاں دے۔ آل محمد دا صدقہ، تھوڑی وچھڑ قبول فرما، خرچ اخراجات، نذر نیاز قبول فرما۔ سید آہدا ہے، میرے سر اتے سب یتیماں دا بھار ہے، میرے نال زینب جئی پردہ دار ہے، لہو چا ودھایا تیرے اس سوالے، لہو چا ودھایا تیرے اس سوالے، رلا چھوڑی امت محمد دی۔ سید آہدا او کلھا ہائی، میرے نال ماواں کے۔ سید آہدا میرے نال 4 سال دی بھیݨ۔ میرا اللہ، بی بی پاک دا واسطہ ای، تھوڑی وچھائی قبول۔ میرا اللہ، مسافرۂ شام سئیݨ دا واسطہ ای، میرے عزیز دی سارا دن دی محنت بیبیاں دے دربار اچ قبول فرما۔ میرا اللہ، مظلوم حسین دا صدقہ، میرے عزیز آزاد حسین دی زبان اچ مزید تاثیر عطا فرما۔ اس نوں نال بھراواں بچیاں دے آباد تے شاد فرما۔ میرا اللہ، اس دی والدہ دے درجات بلند فرما۔ مجلس پاک دا ثواب اس مومنہ دے روح تک پہنچا۔ اس اچ جتنے اس علاقے اچ گجر برادری مومنین وسدن، باقی شیعہ سنی ساݙے سارے وسیب دے، میرا اللہ، سئیݨ دا واسطہ انہاں دے گھراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما۔ میرے علاقے تے رحم فرما۔ میرے علاقے نوں شر شیطان توں محفوظ فرما۔ میرا اللہ، محمد و آل محمد دا صدقہ، اے جتنی جتنیاں دعاواں لے کے آئے ٻیٹھن، مولا انہاں دیاں دعاواں قبول فرما، انہاں دیاں جھولیاں بھر کے۔ میرا اللہ، مظلوم حسین دا صدقہ، ہر مومن نوں اپݨے حفظ و امان اچ۔ میرا اللہ، واسطہ ای پنجتن پاک دا، اساں سارے وچ اتفاق و اتحاد دی برکت فرما، عزاداری مزید اضافہ فرما۔ میرا اللہ، پھوڑی وچھائی قبول فرما۔ میرا اللہ، مظلوم حسین دا واسطہ ای، سوہݨے شہزادہ علی اکبر دی جوانی دا واسطہ ای، اے میرے قوم دے جواناں دیاں جوانیاں محفوظ، حوادثات زمانہ توں محفوظ فرما۔ جڑے جڑے مومن بیمار ہن، مولا انہاں نوں شفا عطا فرما۔ جڑے بے اولاد ہن، انہاں نوں اولاد نارینہ عطا فرما۔ یوسف حسین موچی دے گھر والے بیمار ہن، مظلوم حسین دا صدقہ، اللہ اس مومنہ نوں شفا عطا فرما۔ باقی جتنے مومنین اس دنیا توں ٹر ڳئے ہن، بالخصوص انہاں دی والدہ، باقی خاندان دے جتنے افراد ٹر ڳئے ہن، میرا اللہ انہاں نوں کروٹ کروٹ جنت الفردوس اچ مقام بلند عطا فرما۔ پہلے بھی تیری نعلین دا صدقہ، بڑے کرم ہن آزاد تے، میرا اللہ ملک دا نامور ہے، مزید عزتاں اچ اضافہ فرما۔ عرشاں دے رنگ لا میرا اللہ، اس دیاں دعاواں قبول فرما میرا اللہ، پھوڑی وچھائی قبول فرما، ساݙی دعا قبول فرما۔ عمران نوں مولا شفا عطا فرما۔ ساݙے بڑے محترم، عزت دار ساݙے بھائی ہن جناب مہر محمد خان گل صاحب، مولا انہاں دے والدین دے درجات بلند۔